اليوم الامارات حاضره عنا. تفضل لعندي، تعال بس. اورجيك شغله، شوف لي اللحم الدايب الاماراتي هذا. عمي. شوف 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 شوف، هذا الله وكيلك استيراد اماراتي، حصريا استيراد حصريا. اماراتي. بس شو نسوي؟ وين خاشوقه وما خاشوقه؟ هي بدها خماسي حبيبي. هو هسه. الله، شوف لي المرأة. هسه طب الخماسي. الاماراتية، شوف لي شوف لي شوف لي شوف لي شوف لي، هي هيك بشبه باع. البورك المثلثة، الله الله، شطي مطي. عوفوه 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 عوفوه، باوع لي هاي. هي هيك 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 الخبز، بتعمل لها اللحمة هيك هيك، لا انشلعي. الله، شوف لي 19 ساعة بالفرن، لا بالسلق، بالطبخ 19 ساعة، الله. هسه شو نسوي؟ بسم الله، الله. في هاي اللقمة. تسلم يدك. بس تعال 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 تعال، لحماية. الله. خبزة، لا شنو؟ انا سويتها بالعكس يا ولد، يلا عادي. سوي ايش بالتمن؟ الله، يعني سفرة فول.